Elle soni meth was yotho patiro punto kontor betria sele soni men sibche simno tentini gum shopini men لأنه ليس لنا معين في شهد نقاطنا سواك. اللهم اجعلنا مستحقين نقول بالشكر يا بان الذي في السماوات. لا تقدس اسمك. علينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا، لأن لك الملك والقوة والمجد إلى الأبد آمين. Barisos isos ben chois le vlogite e be prosaf ke sta sete irini pasi e to pnevmati Marin chef e moden to tem prier pesna neve na item no ti bio tem penso iso o pen no ti o pen su tir iso os pe Christos je ver ex quasi nigo en ver voi signer en fe hiero en shop ti nier fe ti et iron afte ti na fe tin shairi tai onu sai en so fon Marin tier of a person vir hieron En pais wa fain tirin te penon en herini ben je vi panto kratur choi se penoti pro se fixaste iriele ison ni fese vnoti vi panto kratur Eviutem ben shoy so ben not o ben so tire so spe Christos vi sang zi for every condition concerning every condition and in every condition For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. May the God have mercy and compassion on us, hear us, help us, and accept the supplication and prayers of his saints for that which is good on our behalf at all times, and forgive us our sins. Lord, have mercy. Therefore, we ask and entreat your goodness, O lover of mankind, grant us to complete this holy day and all the days of our life in all peace with your fear. كل حسد كل تجربة كل فعل الشيطان إن زحى عنا وان سائر شعبك وعن هذه الكاتدرا يوم عبدك المقدس هذا أما الصالحات والنافعات فارزقنا إياها لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحياة والعقارب وعلى كل قوات العدو Oh, Slay.
Kim shine Emmanuel Benno di Genten Mirti no Gene Boente Beviol Lembem Nem Masowe Intifes Moeron Tire Intif Tovo Engenit Intif Tane Chornisho Nintinene Chichinem Ben Soma To you, O Mary, the bliss in paradise. Hail to you, O Mary, who carried the uncircumscribed. Hail to you, O Mary, the friend of Solomon. Hail to you, O Mary, the cure of troubled men. Salamu alayki ya Maryam. To you, O Mary, the intercessor for believers. Hail to you, O Mary, the righteousness for sinners. Hail to you, O Mary, the light in the wilderness. Hail to you, O Mary, the pure and the virtuous. Salamu alayki ya Maryam. To you, O Mary, the mighty one in wars. Hail to you, O Mary, the reverend treasure of the Lord. Hail to you, O Mary, the tablet of the new covenant. Hail to you, O Mary, the helper of those in want. Salamu alayki ya Maryam. To you, O Mary, the stone of precious price. Hail to you, O Mary, the flower in the paradise. Amen.
father Zacharias the righteous, his mother Elizabeth the barren. They asked the Almighty Saint John the Baptist, Gabriel the angel, the chief of the host of the highest, said to his father clearly, Saint John the Baptist. Zacharias did not believe the heaven glad tidings. He heard a declaration, Saint John the Baptist, I am Gabriel, who is always standing before the throne of the highest, Saint John the Baptist. Conceived, he worshipped his Lord, being filled with his spirit, Saint John the Baptist, at his birth, his family rejoiced, he was called John, Saint John the Baptist. Allah has an nari, said about Jesus, my Lord, he shall come after me, he who was before me, Saint John the Baptist. By the Jordan he saw him, and the Spirit like a dove, he bore witness and sang, Saint John the Baptist. Fulfill perfectly all the righteousness and faith, Saint John the Baptist, because this celibate man always spoke the truth, he was not accepted, Saint John the Baptist. Testified of him with his mouth, he said, is greater than a prophet, Saint John the Baptist. This martyr became the angel of the New Testament before our only Lord, Saint John the Baptist. Good night.
forerunner of the Holy Lord, we say to you, Axios, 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 Saint John the Baptist, Tafsiris Makfia Fue, Kul El Mominin, Al Kulia Kulonia Ila, Wadal Mamedena, Ina. Of royalty, honorable without blame, Euphemia his mother, Exodus is his father's name, his mother Euphemia, a woman who was barren, she asked the pure virgin, the mother of the capable one. From all his heart and was known for her egregiousness, always fasting and praying, adorned with gentleness. They called this righteous one to worship the idols. Out loud he proclaimed, I am the servant of God the Judge. طلبت السمائية محبة في بريها طوباك يا مختار يا ابن أودوكس يا من قاتل أشرار أولاد العين إبليس. Hail to you, hero, leader of the courageous. Hail to you, hero, who eliminates all sadness. Hail to you day and night, O hero, courageous and grand. Your memory filled all the earth and all the regions and the lands. السلام لمرمينا صانع كل عجائب. السلام لمرمينا مانع كل مصائب. مشهور بالعجائب سائر الشجعان. أسألك أشفع في يوم الميزان. Your wonders are so many, O protectant heroic one. Miracles without number, O martyr of the Holy One. Great miracles you have done with all who call on your name, and also the shepherd boy witness to your wonder and fame. السلام للعجائب مرمين الأمين. السلام للبطل القوي الشفيع في المؤمنين. قلت ثلاثة أكاليل من الرب القدس بفرح وتهليل أيها البطل المحروم. One for your
martyrdom and one for your purity and the third was for your solitude in the wilderness. Humbly blessed are you again, blessed, O most honorable and holy angels sing to you saying, Axios, Axios, Axios. Tafsir ismak fi afwaq kull al-mu'minin al-kull yaqulun ya ilham marunin a'inna a'inna. التمجيد بتاع البابا كرولوس معانا في الصورة لو مش شايفين، لو في ناس مش قادرة تشوف الشاشة هنا. في كواكب الفردوس خادم الرب سزدي يادر البرموس بليوت أفاجيرون اختار عمانوئيل آثار أن يستقي ليكن خادم الإنجيل Beniot. He was nominated for the bishopricky. He left the Samaria, preferring the wilderness. Beniot Avakirillos. He preferred solitude, walked in a harsh road. God granted him wisdom. Beniot Avakirillos. Ashfaq alayla. صلى القديس برجاء سندته عينة السماء بنيوت أبا كيرلس خرج الربان السبع فوهب نفسه للخدمة الذين طردوا بالقوة بنيوت أبا كيرلس. In the due time, the monks returned with joy to their monastery quickly. Beniot Avakirillos, he prayed in the windmill, matin and vesper. God granted him support. Beniot Avakirillos. أرشد عمانوئيل قام بعمل جليل في در أنبا صمويل بليوت أباكيرلوس اخترت عناية الله ليكن راعي الرعى كان يبكي بمرارة بليوت أباكيرلوس. Great is his struggle, wise is his counsel. The Lord God chose him, Beniot Avakirillos. He heard the apostle, he rebuked the slothful. He served his pure soul, Beniot Avakirillos. أشفق على القاطع لم يتركه يد رافقه بقلب ودع بنيوت أفاكيرلوس لم يخطب للمدح أرشاد المنافق كان الرجل الآمن بنيوت أفاكيرلوس. Truly humble lover of everyone, friend of the angels, Beniot Avakirillos. He arose at dawn, both in health and sickness, to praise the Lord of hosts, Beniot Avakirillos. Allah ishtam salatu wa bakhur ma aswamu قابلها قدامه بنيوت أفاكيرلوس السلام لرجل الصلاة السلام لمحب الإله وقابل الخطى بنيوت أفاكيرلوس. Hail to the new Jeremiah of great asceticism, tears and groaning Beniot Avakirillos. You were granted Moses' great priesthood of Aaron, wisdom of Solomon, Beniot Avakirillos. لن نرادنا لصداقة مريمنا وكنستو بنا
كيرلو في مدة قصيرة قام بعمل كثيرة بمعونة رب الخالق بنيوت أبا كيرلوس. He built the cathedral and many churches. He spread Christianity بنيوت أبا كيرلوس. Amazingly, he restored the relics of our beloved Saint Mark, our preacher, بنيوت أبا كيرلوس. المساكين أعطاهم، المرضى شفاهم، الحزن عزاهم، بنيوت أبا كيرلوس. أحب أهل الحبشة، أراعي الكنيسة، عملهم بمحبة، بنيوت أبا كيرلوس. In the church of Zaytun, the pure mother appeared. In the area of his tender shepherd, بنيوت أبا كيرلوس, he reared the Mairu among the faithful. After many years, بنيوت أبا كيرلوس. تم انتقال الأبرار إلى السماء أصفر، طلب رب الأنوار بنيوت أبا كيرلوس. وثيقة أن يدفن في ديره بجوار شفيعه بنيوت أبا كيرلوس. Heaven called him, he responded to the call and departed to the fathers, بنيوت أبا كيرلوس. At the time of his departure, he said, God shall guard you. He completed his struggle, بنيوت أبا كيرلوس. اذكر وحدة الإيمان واذكرنا في كل أوان أمام الله الديان، بنيوت أبا كيرلوس. يا أبناء التسبيح انضموا اليوم مديح لحبيب يسوع المسيح، بنيوت أبا كيرلوس. تفسير اسمك في أبواب كل المؤمنين، الكل يقولون يا إله الأب كيرلوس عندنا. Hey.
تفضلوا ارتاحوا نسمع ترنيمة كده من الكوير الجميل ده. This miracle is about Pope Carlos. This miracle happened with a young man that loved Pope Carlos so much, and Pope Carlos was his intercessor. There was a killer running from the police, and to hide, he knocked on each door so that someone can open for him, and then he would kill them and hide in their house. Finally, he reaches the house of a young man who was asleep. The killer knocked on his door, but the young man thought it was a dream because he heard the voice of Pope Carlos telling him to go back to sleep. The third time the killer knocked on the young man's door, he woke up and found Pope Carlos sitting beside him, telling him not to open the door because if he opened it, the killer would come in and kill him. And that's how Pope Carlos saved him that day. O Kyrillos the sixth, the truly honored, who founded us in the true Orthodox faith. Example of worth, love, and deeds
cathedral and St. Mina's Monastery and many more churches, but you remain humble. You rose at dawn, both in health and sickness, to praise with the angels and your beloved saints. And now remember us before our God, that He may keep us in love and faith. Pray to the Lord on our behalf, our holy patriarch, about Kyrillos the sixth, that He may forgive us our sins. ولعنا النور. طيب كل سنه وانتم طيبين وتعيشوا وتحتفلوا بالبابا كرولوس القديسين. طبعا ظهور راس يوحنا المعمدان برضو بنحتفل بيه بكره، وطبعا صديق البابا كرولوس ماري مينا والعذراء فوقهم كلهم يعني. فاحنا بنحتفل بقديسين كتار النهارده، وفرحانين جدا ان جثة ابونا ابراهام كمان موجود في وسطينا. يعني فرحة كبيرة جدا يعني، والفرحة تكمل لو أبونا يباركنا في القداس بكرة يعني. فربنا يرتب عودنا إن شاء الله. كل سنة طيبين. بكرة زي ما احنا بعتنا رسالة إنه قداس الكنيسة موجود في مواعيده من 9 لـ11:30، هيكون في قداس تاني هنا من 8 لـ10 الصبح على مذبح البابا كرولوس. طبعا قداس البابا تودروس دشن لنا المذابح الثلاثة وبما فيهم مذبح باسم البابا كرولوس هنا موجود عندنا، هنصلي عليه بكره ان شاء الله وناخد بركه. كل سنه وانتم طيبين. واحنا طالعين لما نختم يعني برضو احباب البابا كرولوس مجهزين يعني كده تيك اواي عشان العيله تخوره في الطريق يعني. كل واحد ياخد بوكس وعليه صوره البابا كرولوس ومقوله من اقوال البابا كرولوس كده كل واحد ينتفع بيها. كل سنه وانتم طيبين. ربنا شكرا يا ابونا مره ثانيه على وجودك في وسطينا. شكرا يا ابي تجهيز. اتفضل يا ابي. بسم الاب والابن والروح القدس الاله الواحد امين. تحل علينا نعمته وبركته الان وكل اوان دهر دهور كلها امين. كل سنه وانتم طيبين، وبركه هذا اليوم مبارك وكل قدسي تكون معنا جميعا. صلوات الاباء وبحل منهم، وانا مستاهلش اتكلمهم موجودين، يسمحوا لي بس يصلوا من اجل ضعفي. لو احنا فكرنا في فكر الانسان نلاقي ان فكر الانسان هو عبارة عن زي فلتر او فرملة بيحكمها العقل، ومداخل الانسان مداخله
عبارة عن طاقة موجودة يتحكم فيها هذا الفكر. يعني زي ما يكون مثلا في عربية، العربية دي فيها انجن، والانجن ده بيمشي بسرعة معينة وجواه باور معينة، لكن في فرملة بتتحكم في سرعة العربية. لو انت واقف في الشارع وشفت عربية ماشية، انت ما تعرفش الموتور ماشي على سرعة قد ايه ولا بيطلع باور قد ايه، لكن تقدر تعرف العربية ماشية سريعة ولا بطيئة. اذا الناتج بتحكم الفرامل. يعني ممكن واحد يدوس بنزين جامد قوي بقى الموتور شغال جامد قوي قوي، لكن هو دايس فرامل فالعربية تتحرك ببطء جدا. وده احيانا بيحصل لناس كتير، ان جواها في حاجات كتير ولكن الفكر يقول لا، امسك اعصابك، امسك نفسك، مفيش داعي تقول الكلام ده. وده يكون انسان متزن ورزين كده. عشان كده يعني لما يكون انسان يعني فاقد القدره على الفكر او مجنون شويه او مش عاقل، تبص تلاقيه بيقول اي كلام واللي جواه يقوله خلاص، مفيش فرمله، مفيش فلتر. وكل ما الانسان ازداد حكمه وازداد فكر رزين، كل ما كلامه يبقى موزون. بمعنى اخر نقدر نقول ان الفكر في حد ذاته هو تقييد لحريه الانسان، تقييد لحريته. وكل ما ازداد الانسان حكمه، كل ما ازداد ايه الفرمله دي تشتغل. طب ربنا يسوع المسيح حرر اولاده واداهم الحريه، وطبعا ربنا هو اللي اعطانا الفكر ايضا. ازاي تتناسب حريه مجد اولاد الله مع فرمله الفكر؟ ده معلمنا بولس الرسول بيقول في رسالته الى اهل غلاطيا: فاثبتوا اذا في الحريه. الحريه دي حاجه جميله جدا اديها لنا ربنا، اثبتوا فيها. اثبتوا اذا في الحريه التي حررنا المسيح بها، ولا ترتبكوا ايضا بنير العبوديه. يعني ما تفرملوش نفسيكم، اتمتعوا بالحريه. في معادله صعبه هنا، ازاي الانسان يبقى عامل كنترول على نفسه، وبنقول ان الفكر والكنترول ده نوع من التقييد، وازاي في نفس الوقت يكون عنده الحريه ولا يرتبك بنير العبوديه؟ حلها لنا بولس الرسول، او نقول حلها لنا ربنا من خلال رسائل معلمنا بولس الرسول. ادانا الحل، والحل سهل قوي. علشان نعرف الحل تعالوا نرجع تاني لمثل العربيه. طب لو انا مشغل الموتور جامد قوي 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 كده، محتاج ان انا فرمله جامد. طب لو الموتور شغال بنسبه تتناسب مع سرعه الطريق، مش محتاج ان انا استخدم فرامل خالص. يعني مش محتاج يكون عندي تقييد للحريه خالص، لان الموتور اللي جوه متناسب مع السرعه اللي مطلوبه من بره. ودي المعادله الحلوه اللي ادهنا ربنا على فم بولس الرسول لما جه قال: ليكن لنا فكر المسيح. ليكن لنا فكر المسيح، ده المفتاح، ده مفتاح سر الحريه. مفتاح سر الحريه ان اللي يكون جوه هو اللي يطلع بره، بس اللي يكون جوه يكون صح. كتير من العالم بره بيدعوا الحريه ويقول لك اللي جوه يطلع بره، بس اللي جوه وحش، فاللي يطلع بره ايه؟ وحش. ونشوف كل الاحداث اللي بتحصل حوالينا تحت ستار الحريه وتحت شعار الحريه، ولكنها اشياء صعبه جدا لا يقبلها الله. يقول لك حريه، انا حر اعمل اللي انا عايزه. ما انت حر تعمل اللي انت عايزه، ده بالعكس، ده المسيح عايزك تعيش حر ولا تكون بعد مرتبك بنير العبوديه. ولكن علشان الحرية دي تكون صح، لازم يكون اللي جواك كفكر المسيح. طب يعني ايه الواحد يكون له فكر المسيح؟
لنا فكر المسيح يعني بننظر للأمور نظرة المسيح، من وجهة نظر المسيح. فكر المسيح يعني بنحكم على الأمور حكم المسيح. فكر المسيح يعني عندي نفس قيم المسيح، وعندي اشتياقات ورغبات المسيح. نفكر في كل الأمور من خلال فكر الله وليس من خلال فكر العالم. نعرف خطة الله للعالم إيه وخطة الله ليا إيه، أعرفها كويس وأشبع بيها كويس، وأكون أنا أداة في إيد ربنا لتحقيق أهداف هذه الخطة. يكون ليا فكر المسيح. علشان النهاردة هناخد البابا كرولوس كشفيع لينا، وطبعا كل قديسين العظام برضو، بس النهاردة البابا كرولوس بالذات اللي هندخله معانا في الموضوع. نقدر نقول البابا كرولوس كان له فكر المسيح. ازاي كان ليه فكر المسيح؟ بصراحة صعب جدا ان احنا نشمل حياة البابا كرولوس كلها او افكاره كلها او تصرفاته كلها في عظة واحدة. دي عايزة كتب وسنين طويلة نتأمل فيها. لكن النهاردة بنعمة ربنا بناخد بس كام حاجة بسيطة كده، قشور بسيطة في محيط وبحر روحيات البابا كرولوس. نشوف منها ازاي البابا كرولوس كان عايش بفكر المسيح من خلال تصرفاته ومن خلال أقواله اللي احنا كلنا بنفرح بيها وبنقراها وبنتبارك بيها وبنتعلم بيها كتير. يقول الكتاب المقدس إن السيد المسيح كان بيكلم الله الآب، ويذكر معلمنا يوحنا في يوحنا 17 السيد المسيح بيخاطب الله الآب ويقول له أنا مجدتك على الأرض. إذن فكر المسيح أن يمجد الله على الأرض. أنا مجدتك على الأرض، العمل الذي أعطيتني لأعمل قد أكملته. السيد المسيح مجد الله على الأرض بأنه أكمل العمل الذي أعطاه له الآب. إذن لما نيجي نقول ما هو فكر المسيح في الموضوع دون، نقول إن فكر المسيح أن يتمجد الله في العالم، مجده يجي على الأرض، الكل يرى مجد المسيح ومجد الله. لأن بعد كده السيد المسيح نفسه بيقول والآن مجدني أنت أيها الآب، لأن المسيح هو الله. إذن مجد الله الآب ومجد السيد المسيح يعلن في العالم، ده فكر المسيح. نلاقي البابا كرولوس في حياته كلها كان يعمل على تمجيد اسم الله في كل عمل يعمله. بيعمله باسم الله ويمجد الله في عمله ويتمم خدمته كمحافظ على الإيمان وكرئيس الكنيسة المؤتمن عليها طول فترة خدمته. على الرغم من كل الصعوبات وعلى الرغم من كل التحديات في فترة كانت صعبة جدا في مصر، وظهر الفترة دي في كل عصر وزمان برضو، الآباء البطاركة ربنا يديهم الصحة والقوة، كل واحد منهم فعلا بيعمل في ظروف صعبة من أجل أن يتمجد اسم الله في الفترة اللي هم موجودين فيها. وبيتهيألي البابا كرولوس لما يقف قدام ربنا وربنا يبص له كده، ربنا هيقول له بالظبط كده، بيقول له أنت أكملت العمل الذي أعطيتك إياه، ولذلك تمجد اسم الله في الكنيسة، تمجد اسم الله في مصر كلها. حتى في أقوال البابا كيرلس، ودي هنستخدم منها كتير النهاردة للادي يعني بنعمة ربنا، يقول البابا كيرلس في أحد أقواله ربي نبارك اسمك. مجد اسم ربنا هو اللي شاغل باله، له فكر المسيح. نبارك اسمك فقد جئت متجسدا وستظل في المؤمنين ممجدا. قول جميع جميل جدا من أقوال البابا كرولوس، ربي نبارك اسمك
فقد جئت متجسدا وستظل في المؤمنين ممجدا. كلنا نعرف ان فكر المسيح واشتياقات المسيح ان الجميع يخلصون والى معرفة الحق يقبلون. المسيح مش عايز ولا نفس تهلك في كل بلاد العالم وفي كل الزمان. اشتياق قلب ربنا ان كل نفس تخلص، ان الجميع يخلصون والى معرفة الحق يقبلون. كان البابا كيرلس له فكر المسيح، عايز ان الجميع يخلصون والى معرفة الحق يقبلون. الكاتدرائية اللي احنا قاعدين فيها دي ثمرة من ثمار عمل البابا كيرلس، لان من سنة 1964 والبابا كيرلس فكر في المهاجرين الى كندا والى امريكا، وفكر وقال فكر المسيح ان يخلص الجميع. يا سيدنا دول يطلعوا 10 تنفار في كندا، ترسم لهم قسيس ابونا مرقص ربنا يديله الصحه وطوله العمر من سنه 64، وتبعته عبر المحيطات في زمن اللي كان اصلا بيهاجر من الصعيد لاسكندريه، ده بيقولوا ده هاجر يعني. يبعت كاهن مخصوص من مصر علشان يجي هنا يدور على نفس هنا واثنين هنا وخمس تنفار هنا، ويبتدي كنيسة هنا بس العشر تنفار، ويسافر آخر الدنيا عشان يعم الطفل واحد. إيه الحكاية؟ فكر البابا كيرلس هو فكر المسيح أن الجميع يخلصون، حتى لو كانوا كم عيلة بسيطة في كندا في آخر الدنيا في عز التلج، حتى لو كانوا كم عيلة ندور عليهم نعمل لهم كنيسة، نفتح لهم فرصة للتوبة، نصلي لهم قداس عشان يتناولوا ويبحث عن كل نفس، لأن له فكر المسيح أن الجميع يخلصون وإلى معرفة الحق يقبلون. معلمنا بولس الرسول في رسالته لأهل فيليبي الإصحاح الثاني بيقول فليكن فيكم هذا الفكر، بيتكلم عن فكر المسيح، فليكن فيكم هذا الفكر الذي في المسيح يسوع أيضا، الذي إذ كان في صورة الله لم يحسب خلصة أن يكون معادلا لله، لكنه أخلى نفسه آخذا صورة عبد صائرا في شبه الناس، وإذ وجد في الهيئة كإنسان وضع نفسه وأطاع حتى الموت، موت الصليب. الآية الطويلة دي لو أخذنا أولها وأخرها نربطهم ببعض، يقول لك ليكن فيكم هذا الفكر، فكر أن تضع نفسك وأن تطيع حتى الموت. الطاعة والاتضاع، ده فكر المسيح. نلاقي البابا كيرلس في حياته كلها كان له فكر المسيح في الاتضاع وفي الطاعة، طاعة سيده وسيدنا جميعا ربنا يسوع المسيح، طاعة الوصية والاتضاع. نلاقي البابا كيرلس بسيط جدا في كل شيء في حياته، ملبسه بسيط جدا، جلابية سودة وشال اسود على راسه، الصليب اللي في ايده الصليب اللي انتوا بتشوفوه في الصور ده، وان صليب كده هو معمول متل بسيط خالص في منتهى الاتضاع. لما جيهم فتحوا قلاية البابا كيرلس ما لقوش فيها حاجة اقل من قلاية اي راهب في اي دير. وفي حياته قبل البطريركية عارفين كلكم عاش في طحونة بسيطة جدا بصراحة كده، ولا واحد فينا احنا يقبل يعيش فيها. دلوقتي طبعا نتمنى ان حتى نشوفها، نشوف صورها وناخد بركتها، لكن ايام ما كان عايش فيها بابا كيرلس كانت صعبة جدا، طحونة وباب مكسر وتراب وحاجة صعبة جدا جدا قبل ان يعيش فيها، وعايش متوحدا فرحان.
بسيط جدا، متواضع جدا، وحتى بعد البطريركية ظل البابا الراهب. البطريركية ما غيرتش في حاجة، فضل بسيط في كل شيء، في ملبسه، في مأكله، في نومه. بعد ما فتحوا الألاذة بقول لكم لقوا السرير بتاع البابا سرير من اللي هو السرايل الحديد دي اللي كان بينام عليها عساكر الجيش، ونومتها صعبة جدا يعني. بابا الأسكندرية وبطريرك الكرازة المروسية نايم على سرير بينام عليه عسكري في التجنيد في وسط سينا ولا حاجة زي كده. دي قليته. أكله في منتهى البساطة، كل حاجة في حياته كانت بسيطة جدا، في اتضاع بسيط واتضاع حقيقي. حتى في أقواله يقول في كل أمورك تمسك بالتواضع، واطلب بلجاجة من الواهب النعم أن يكمل لك التواضع. له فكر المسيح، عارف كويس قوي أن فكر المسيح هو فكر الاتضاع. يقول تمسك بالتواضع لأن من يتضع يرتفع. دي أكنها آية من الكتاب المقدس، فكره متشبع بوصية ربنا. والمتواضع محبوب من الله والناس، ومنظره مخيف للشياطين. عارف قوة الاتضاع كويس قوي. ليه؟ لأن فكر المسيح. يقول كمان في أقواله الجميلة تمسك بالتواضع لأن المتواضع الحقيقي لا يبالي بكرامة ولا بإهانة. واللي يعرف حياة البابا كيرلس يا متهان يا متشتم من ولاده، حتى من جوه من داخل الكنيسة، يا ما طلعت مجلات تشتم فيه علني كده. هو كان يبص عليه ما كلمه، ما يجراش حاجة، منتهى الاتضاع، رغم انه كان بطرك وكان له سلطة انه يقف المجلة دي وانه يحاسب اللي بيكتبوا فيها وانه يوقفهم عن خدمتهم وانه يعمل مشكلة وانه ما ساب كل حاجة. منتهى الاتضاع. يا من الناس هجمته، ويا من الناس قالت فيه كلام لا يصح أن يقال حتى من باب الاحترام. هو كان يقبل كل ده بالتضاع. حتى لما أهين في قصر الرئاسة خد بعضه ومشي كده بكل التضاع. كان ممكن يحتد، وكان ممكن إزاي تقول كده وإزاي تتكلم. كلنا عارفين قصة حياة البابا كيرلس. قبل كل ده وروح بالتضاع، وربنا اللي جاب له حقه. وربنا اللي جاب له حقه، لأن منظر المتضع مخيف للشياطين، فكان بالحقيقة مرهوب ومخاف من الكل. مما لا شك أن اتضاع البابا كيرلس هو اللي أهله أنه يعمل معجزات. أصلا على فكرة عمل معجزات ده مش حاجة سهلة. يكون أن واحد يعمل معجزة دي وما يضربش ضربات يمينية، والشيطان ما يجيلوش كده بالرزاتي وبتجارب صعبة. عملية صعبة جدا جدا، الذات بتاعت الإنسان خطيرة. لو الإنسان نجح في أي حاجة تبص تلاقي على طول الافتخار، ويبتدي يتكلم على نجاحه ويتكلم على أما لو عمل معجزات يعمل إيه؟ عشان كده ربنا ما يديش عمل المعجزات إلا للنفس المتضعة. وكلنا عارفين معجزات البابا كيرلس في حياته. في حياته هو عايش، والكلمة منه كانت تعمل معجزة. طب ما لم يكن هو فعلا متضع من الداخل اتضاع شديد جدا، يضيع هو نفسه تضيع. لكن البابا كان متضع جدا. النهاردة احنا عندنا سوشيال ميديا وفيسبوك وحاجات زي كده، وكل الناس، ارجوكوا يا جماعة احذروا من الموضوع ده، كل الناس عمالة تحط بوست كلها افتخار، كلها فخر. اللي يجيب عربية جديدة حطها على الفيسبوك، واللي تلبس فستان جديد تحطها على الفيسبوك، واللي يعمل عيد ميلاد يعني مبهر شوية كده حطه على الفيسبوك، واللي يروح رحلة يتفسح يحطها على الفيسبوك. في يا جماعة ما تستروا على نفسكم شوية. حتى لو ربنا اداك نعمة وبركة وقدرت تعمل حاجة ما حدش غيرك عاملها، عملت فرح حلو، عملت رحلة حلو، استر على نفسك وراعي نفوس الآخرين التعبانة اللي كانت أفورد اللي انت بتعمله ده يعني. هو ولا هو افتخار وخلاص؟ افتخار وخلاص؟
أي عمل أرضي هنا بنفتخر بيه، أمال البابا كرولوس اللي كانت كلمة منه تخلي واحدة تجيب طفل، ولا تخلي واحد يشتغل، ولا تخلي واحد ينجح في امتحان. كلمة قوة جبروت مع اتضاع داخلي عجيب. فكر المسيح كان له فكر الاتضاع. كذلك أيضا على الرغم من أن هو كان له رهبة شديدة، منظره كان له رهبة، مش حد يقدر يقف يتكلم معاه بسهولة كده، ناس توصله كده، ولكن من الداخل كان كله حنان، كان له القلب الحنون من الداخل، وده قلب سيده ربنا يسوع المسيح. يذكر الكتاب كده أنه كان يتحنن، إلا كده كان يسوع يطوف المدن كلها والقرى يعلم في مجامعهم ويكرز ببشارة الملكوت ويشفي كل مرض وكل ضعف في الشعب. وبعدين يقول لك لما رأى الجموع تحنن عليهم، فكر المسيح تحنن على الجموع، إذ كانوا منزعجين ومنطرحين يا غنم لا راعي لهم. كان في حنو في قلب السيد المسيح، زي أرملة نايين اللي لما رآها السيد المسيح تحنن عليها، كل حب وحنان مسيح. فكر المسيح فكر الحنان والحب. والبابا على الرغم من مهبته كرمته وضعه، إلا أنه كان مليان حنان وحب من الداخل، كان يتحنن على الجميع، لا ينتهر أحد، أي إنسان بسيط قدامه كان يحن عليه. ده في مرة لما عرف إن في إنسان بسيط طردوه برة في الكاتدرائية بتاعت كلود بي، طلع وقعد جنبه على الرصيف في الشارع وسط التراب بالجلابية السوداء على الرصيف كده في الشارع، من حنانه على قلبه الحنين على هذا الإنسان الغلبان اللي كان متضايق شوية، قعد جنبه على الرصيف ما جراش حاجة، حنية. طب ما كان ممكن يقعد يقول له انت هتقول الراجل اللي بره دعنا نتكلم معاه ويدخله له، الراجل كان يبقى فرحان جدا. لا انا هطلع جنبه عشان نفسه اتكسرت وانا عايز اخد بخاطره. وفي اقواله يقول كده وهو بيتكلم عن الحنان، يقول لا تدن احد لا بالقلب ولا بالكلام، ما تجرحش حد، ما تدنش حد، خليك حنون على الناس. يقول كده تعرف بإخوة يسوع واعطف عليهم ويكفيك ذلك. لك انت لو قلبك حن على إخوة يسوع كفاية عليك قوي، انا كده مطمن عليك، لان لو قلبك بقى قلب يسوع وفكرك بقى فكر المسيح مش هخاف عليك، هبقى مطمن عليك، لانك عندك قلب حنون وبتعطف على إخوة يسوع. وكان يثق في حنان الله جدا، وكان يقول صديقي ثق أن الرب أحن عليك من نفسك. كان يثق في حنان الله علينا كلنا. فكر المسيح بدون شك نعرف كلنا أنه فكر الصلاة، لدرجة أن السيد المسيح نفسه وهو لا يحتاج أن يصلي يقول كتاب عنه وأما هو فكان يعتزل في البراري ويصلي. أما هو فكان يعتزل في البراري ويصلي. صدقوني الآية دي رغم أنها قيلت عن السيد المسيح، إذا لو واحد أخذها كده يقول له طيب دي تنطبق على القديس العظيم البابا كيرلس السادس، يقول لك طبعا ده احنا بنرى رجل صلاة، ده رجل صلاة قرن 21 وقرن 20، ده رجل الصلاة ده التايتل بتاعه بقى. وكان يعتزل في البراري ويصلي، وقعد فأليت يصلي، وقعد في الطحونة شغلته الصلاة، وهو راهب شغلته الصلاة، ولما بقى بطرك شغلته الصلاة، قداس كل يوم، تسبيحها كل يوم، فكر المسيح فكر المسيح. وكان يتكلم على الصلاة ويقول الصلاة قادرة على كل شيء لأنها تحرك يد الله التي تدير الكون. فكر الصلاة عجيب عنده، قوة جبارة عارفها كويس قوي موجودة في الصلاة. الصلاة قادرة على كل شيء
لأنها تحرك اليد التي تدير الكون، تفتح باب السماء وتجعل للمؤمنين نصيبا في جميع الخيرات. يقول لك الصلاة هي سلاحك وسيفك، فبدونها تكون كالجندي دخل المعركة خالعا رداءه، خالعا درعه ونازعا سلاحه. ده سلاحك، ده درعك، صلاتك تمسك بيها. رجل صلاة، صلاة البابا كيرلس ده يعني كتاب بحاله يتكتب عنها، وثقته في الصلاة. يوم ما رسم أبونا بشوي كامل قال له أنت عايز تعيش حياة حقيقية مع المسيح وتخدم ربنا خدمة نارية وتخدم أولاد ربنا وتوصلهم الملكوت، صلي قداس كل يوم، خد قوتك من على المسبح، حط كل مشاكلك على المسبح. وأصبح أبونا بشوي كامل، أبونا بشوي كامل بسماعه لوصية البابا كيرلس عن الصلاة. مدرسة كاملة عن الصلاة، فكر المسيح. المسيح وهو لا يحتاج إلى الصلاة كان يعتزل في البراري ويصلي. المسيح كان ملك السلام وفكره هو السلام، وتسبحة الملائكة في ميلاد السيد المسيح المجد لله في الأعالي وعلى الأرض السلام. فكر الله السلام، أن يعم السلام على العالم كله، أن يكون في سلام بين العالم والله، وسلام بين الناس وبعضها البعض، وسلام بين الإنسان ونفسه. ده فكر الله. ولحن الكنيسة الجميل، يا ملك السلام أعطنا سلامك، قرر لنا سلامك، لأننا عارفين إن ده هو ده فكر ربنا. ربنا عايز السلام، يفرح قوي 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 ربنا من الإنسان اللي يصلي ويرفع قلبه لفوق ويقول له يا ملك السلام أعطني يا رب سلامك، وقرر لي سلامك، يحل في قلبي سلامك. المسيح كان ملك السلام، وعلى الرغم من ناس كتير قوي قوي زي قلت من شوية عادوه وقالوا عليه كلام صعب وتحدوه وشتموه وكانوا عايزين يطردوه وحاجات صعبة خالص خالص، ولكن هو احتفظ بسلامه ولا عمره رد على كلام صعب، واحتفظ بالسلام الداخلي، وعمل سلام حتى مع رئيس الدولة اللي كان صعب جدا وكلنا عارفين. سلام ازاي مع الرجل ده؟ سلام، لان هو كان مليان سلام، ويقول يصنع السلام، ويريد لكل انسان ان يعيش في سلام. بل صلاته في احد اقواله يقول فيها امنحنا يا رب سلامك وعلمنا ان نسالم بعضنا بعض، قول جميل من اقواله. ويقول كده أيها الأخ الحبيب، أول شيء احتفظ من الغضب، الغضب يريد أن يفقد السلام في الإنسان ويبعده أو يبعد عنه النعمة. مقولة جميلة جدا للبابا كيرلس، كان دايما يحب السلام، ويقول حتى لا يضايق أحدكم أخيه بكلمة صعبة، بلاش حتى كلمة اللي ممكن تضايق أخوك، لا يضايق أحدكم أخيه بكلمة صعبة، بل صالحوا بعضكم بحلاوة المحبة. حكمة المسيح وفكر المسيح مختلفة تماما عن حكمة العالم وفكر العالم. لذلك حكمة العالم معجزات تفوق كل حكمة الأطباء، أقوال تفوق الطبيعة. تيجي واحدة تقول له أنا ما بخلفش سيدنا، السنة الجاية معاك يمينة، إيه ده؟ ده إيه ده؟ إيه القوة دي؟ حد يقدر يطبق قوانين العالم عليها ولا حكمة العالم عليها؟ لأن فكر المسيح يتناقض تماما مع حكمة الإنسان ومع فكر الإنسان. علشان كده نلاقي طالما فكر المسيح يتناقض مع حكمة العالم وفكر العالم، والسيد المسيح ملأ والروح القدس ملأ البابا كيرلس بفكره، أصبح البابا كيرلس نفسه يناقض حكمة العالم وفكر العالم وسلطان العالم
وقوانين الطبيعة الموجودة في العالم وقوانين الطب الموجودة في العالم، لأن فكر المسيح ليس هو فكر العالم ولا حكمة المسيح هي حكمة العالم. ممكن نتكلم كتير خالص خالص، بس أنا مش عايز أطول عن كده، ولكن في النهاية نقول امتلأ البابا كرولوس بحكمة المسيح وبفكر المسيح وعايش حياة طاهرة مقدسة على الأرض. إحنا إزاي نمتلئ بفكر المسيح؟ كيف أقتني هذا الفكر الجميل؟ فكر المسيح يعطى للمؤمنين بالروح القدس، والروح القدس موجود جوانا وملينا وعلى استعداد أنه يشتغل فينا وأن يملأنا بحكمة المسيح وبفكر المسيح. يبقى الإنسان عشان يقتني فكر المسيح يجب أولا أن يمتلئ من الروح القدس. بنمتلئ من الروح القدس بسر الميرون وبيسكن فينا الروح القدس، وبنمتلئ من الروح القدس بالأسرار الذي قال عنها السيد المسيح أن الروح القدس يأخذ مما لي ويعطيكم، وما له هو فكره وحكمته. فالروح القدس يأخذ من فكر المسيح ويملانا، ويأخذ من حكمة المسيح ويملانا. فعمل الروح القدس موجود وأفيلابل لينا وعلى استعداد أن يعمل من خلال الأسرار. اوريدي إحنا تملينا بيه في المعمودية وحلول الروح القدس أو الميرون، وقاعد جوانا مستعد أن يشتغل، وأوريدي بنمتلئ بيه في كل مرة بنمارس فيها أحد أسرار الكنيسة. في كل مرة بعترف الروح القدس على استعداد أن يشتغل فيا، في كل مرة بتناول الروح القدس على استعداد أن يشتغل فيا. فالروح القدس موجود دايما وأفيلابل علشان يديني أنا فكر المسيح، لكن هل أنا بدي فرصة للروح القدس أن يعمل جوايا؟ إذن الروح القدس يعطي فكر المسيح بالامتلاء، ولكن الامتلاء دوا محتاج مساعدة مني أنا، محتاج تصريح مني أنا. أنا بتعامل إزاي مع الروح القدس؟ أنا لما باجي كنيسة وبتناول، بتناول علشان امتلئ من الروح القدس، بتناول عشان اتحد بجسد المسيح ودمه، فيكون بذلك تصريح مني، ربنا ده متواضع جدا جدا، تصريح مني أن يعمل الروح القدس فيا، ولا الروح القدس قاعد جوايا وأنا أعمالي بتحزن الروح أو خايف أقول بتطفئ الروح. أنا مدي فرصة للروح القدس يشتغل جوايا، ولا مدي فرصة بس لإرادتي أن تتحكم في الروح القدس، ومخلي ربنا زي ما يكون هو إيه ياخد أوامر مني أنا أقول اللي أنا عايزه هو ينفذ، ولو منفذت يزعل منه وقول لي ربنا بيعمل كده. ربنا أعطى فرصة كبيرة جدا لكل المسيحيين أن يملأهم من نعمته ومن روح القدوس، ولكن على كل واحد أن يقف كل يوم يطلب أن هذا الامتلاء اللي امتلأ به، يطلب أن هذا الامتلاء يعمل إيجابيا في حياته، وأن يخضع الإنسان فكره وإرادته وعمله لقيادة الروح القدس في كل شيء. كل يوم الصبح قبل ما يتحرك يقول ليكن يا رب روحك القدوس هو قائد مسيرتي في هذا اليوم. عشان كده بنصلي من رسالة معلمنا بولس الرسول لأهل أفسس صلاة باكر إن إحنا إيه نسير بحسب إيه الدعوة التي دعينا بها. إحنا مسيحيين في دعوة دعينا إليها، من يقودنا لأن نسير بحسب هذه الدعوة؟ وكما يحق لهذه الدعوة غير الروح القدس نفسه. اطلب من ربنا في كل لحظة قبل ما تاخد أي قرار، قبل ما تعمل أي عمل، أن يقودك ويكون لك فكر المسيح. الإنسان المنقاد بفكر المسيح يسلك ضد العالم، يسلك ضد شهوات العالم، يكون له الفكر المقدس، يقدر يعرف كويس إيه الغلط وإيه الصح. مشكلة كبيرة جدا عند الناس يقعد يقولوا نفسي أسمع صوت ربنا. ربنا ساكن فيك وبيتكلم معاك كل يوم، لو أنت مش سامعه يبقى المشكلة
في جهاز الاستقبال بتاعك مش في ان ربنا مش بيتكلم معاك، ربنا بيتكلم في كل حين. بنطلب في هذا المساء المبارك من البابا كرولوس ان يصلي من اجلنا، حتى كما كان له هو فكر المسيح وكما تحرر هو باقتناءه لفكر المسيح، ان يكون لنا نحن ايضا جميعا فكر المسيح، وان نثبت في الحرية التي حررنا المسيح بها، والا نرتبك بنير العبودية. لإلهنا كل المجد في كنيسته الآن وكل أوان دهر الدهور كلها، آمين. نشكر الله على كلمات النعمة من فم قدس أبونا إبراهام، ونشكر ربنا أيضا على وجود قدس أبونا معنا. بركة كبيرة في هذه الأمسية المباركة، نرجو من الله يعطينا نعمة حسب الكلمات ويكون لنا فكر المسيح في وسط جيل ملتوين ومعوج، نضيء كأنوار في العالم، ويدينا ربنا ان احنا نحيا هذه الكلمات المقدسة لمجد اسم الله القدوس اللي خلصنا بصلوات البابا كيرلس. واحنا خارجين ان شاء الله في هدية سي دي عن سفر تفسير سفر اشعياء لقدس ابونا مرقس ميلاد، اتفضلوا خدوه وانتوا بسلامة بتطلعوا. وايضا بكرة هيكون في تسبيحة قبل القداس من 5:30 لغاية الساعة 8، اللي حب يحضر يكون بركة علشان نعيش كلنا الذكرى بتاعت البابا كيرلس عمليا، ونعيش في جو التسبيحة وجو الصلاة اللي كان عايشه البابا كيرلس طول حياته، واللي بسببه وصل إلى الدرجات الروحانية الحلوة اللي خلت الكنيسة كلها تحب التسبيح وتحب الصلاة. ربنا يعيد عليكم الآن بالسلام والخير والبركة، وبركات الست العذراء، وبركات ماري مرقس، وبركات القديسة ديميا، والقديسة مارينا، والقديس بس خيرون، والقديس البابا كيرلس، كلهم شفعاء كنيستنا هنا. ربنا يديم علينا البركة بصلواتهم وصلوات أبائي. فضلوا نصلي. تسبيح هنا، تسبيح هنا على مسبح البابا كيرلس. برضو الصورة والبوك مارك اللي في الكنب ده هدية ليكم، خدوم بس يعني، بس هدوم بكرة عشان نقول التمجيد مع بعض. تفضلوا. مين الليل يا زوك سابتري ايوك اجيوم نفماتي كانك ايك الصوصيون الصونيون انامين تنوش بولنجو المسجيوب في اطافر نستيفين اهري اجون نهمين اهون ميمين اجورش انتف ستن خن النوفي صوتي مونون اينان كيري ليسون كيري ليسون كيري فلوغيسون امين اسمو ايرو اسمو ايرو استيمي تانيا كوني فولغو امبي اسمو هرستوس بنوتي امين اس ايشوبي ايها المسيح الهنا يا ملك السلام، اعطنا سلامك قردنا سلامك وافضنا خطيئنك الملك والقوة والمجد الابد امين. وجعلنا مستحقين نقول بالشكر يا أبانا الذي في السماوات، يتقدس اسمك، ليأتي ملكوتك، لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، خبزنا الذي للغد أعطنا اليوم، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا للمذنبين إلينا، ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا، لأن لك الملك والقوة والمجد للأبد أمين. And now the love of God the Father, the grace of His only begotten Son, our Lord God and Savior Jesus Christ, the gift and communion of fellowship of the Holy Spirit be with you all. Go in peace. The peace of the Lord be with you. And with your spirit. واللي عايز صورة زيادة تفضل برضو.
بص احنا هنا عندنا بركة شعر من البابا كرولوس هنا، ده قبل انتقاله مش بعد انتقاله، ده القديس يوحنا المعمدان هنا ومريمين من ناحية تانية.